السلام علیکم ماڑے بھینو بھراؤ، امید کرنا کہ سارے بھین بھرا ایک دم فٹ فاٹ تے بڑا راضی تگڑے ہوسن تے اللہ پاک نے حفظ و امان چ ہوسن۔ گنگا چوٹی آئے سیاں تے گنگا چوٹی نی ایک سیریز سٹارٹ کیتی سی ایکسپلور کشمیر نے ناں پر۔ اج تساں کی دسنے آں کہ صبح صبح اساں اٹھے آں سدھن گلی ہے۔ اے جے تساں تکی سکنے ہو سارا ایریا جیڑا ہے نا، اے سدھن گلی نے آ۔ تے اتھے بندے کم تے کتے زیادہ نظر اچھسن تساں کی۔ میں تے ثاقب صاحب اٹھے آں، اٹھ کے تے اساں اے چیز سوچی کہ چلنے آں ذرا اپنی گڈی نا ویو کرنے آں کہ گڈی کیا کوئی بانی آخنی۔ تے راتی سنو فالنگ ہونی رہی ہے۔ ثاقب بھائی کہنے ہو کہ گڈی نا کیا کوئی سین ہے؟ ہو جاسی سٹارٹ نہیں؟ ڈیزل گڈی ہے، ایک واری سیلف چائی گھندا اس نا۔ تے ہوئی جاسی پھر ہے۔ پھر پوری دیہاڑ ہے کدھرے خجل نہیں کرن، لیکن ماڑا چونکہ پہلا ایکسپیرینس ہے، میں کدے ادھر آندی نہیں برفانی علاقے چ۔ ٹھیک، ٹھیک۔ تکنے آں کیا کدھر۔ اچھا، اچھا۔ تساں تو تھے ہو ڈھلائی پر، اسے میں کھلائی دھکا مارنا۔ دھکا مارنا؟ چلو ٹھیک ہے نا، صداقت صاحب ہوراں کی اٹھن دینا پھر۔ اتھے نے موسم نا ثاقب بھائی کوئی سمجھ نہیں چلنی جی، ایک منٹ چ کچھ ہوئی جانا، دوئے منٹ چ کچھ ہوئی جانا جی۔ اسیں دھپ چڑھی سی، تساں ایسا ڈرون شاٹ کی کنو تے تک ہن دھند آئی ٹھی ہے۔ اتھے نی جیڑی سنو ہوئی ہے نا، اس نے اپر ہالے توڑی پیا نہیں ہے کورا، اگر کورا پئی جانا تاں بڑا کم خراب ہوئی جائے۔ تے اے چیک کری سکنے ہو، بالکل روئی ہے، روئی بنتی نہیں ہے باہر۔ کوشش کرنے آں گڈی سٹارٹ کرنے آں، گڈی سٹارٹ ہوئی کنے تے پھر اس تو بعد اس کی گرم وغیرہ کری نا تے اساں اج اوپر جلنے نی کوشش پھر کرنے آں، کیونکہ صداقت صاحب ہور کل آئے سن نا، او اوپر نہیں سے جائی سکے۔ تے ظاہر ہے پھر ہن اساں انہاں کی بلایا کوٹلی تو، یہ کوشش ہے کہ انہاں کی اوپر جولیا جائے اور انہاں کی بھی گنگا چوٹی نے مناظر دسے جان۔ نال تساں کی بھی دساں، کوشش کرساں اگر جلی سکے ہاں تے، ادروائز اتھے نے جیڑے مقامی بندے نے او آنے جی اج گنگا چوٹی جلنا بہت مشکل ہے۔ اے سدھن گلی ہے، نیچے تساں تکی سکنے ہو، نال ہی بن مسجد ہے، اور اس تو بعد اے اوپر جیڑے نا اے گیسٹ ہاؤس وغیرہ ن۔ اس طرح نے سفر جیڑے اساں کرنے ہیں نا، اساں کی پرسنلی تاں بہت اچھے لگنے۔ ہن کیا پتہ بھینو بھرا تساں کس طرح نے لگنے، امید کرنے کہ چنگے ہی لگنے ہوسن۔ اگر چینل اپر نیو ہو تو چینل کی سبسکرائب کری چھوڑو، فیس بک اپر تکنے پے ہو تو پیج کی جیڑا ہے نا فالو کری چھوڑو، ویڈیو تے لائک تساں کری چھوڑیا ہوسی۔ تاں پاپے ہن کیا سٹوری ہے نیکسٹ؟ بس اچھا نا کوئی جگاڑ کرنے ہیں۔ جگاڑ کرنے ہیں جی، چلو جی۔ چاچا ہور ملے، ایک تے مقامی ہے، نہیں تے انہاں نے ہوٹل ہے۔ تے انہاں اے چیز بائی کہ تساں جیڑی ہے نا گڈی کی اس لے سیلف وغیرہ نہیں مارنا، بیکاز جیڑا پانی ہے نا گڈی نی ٹینکی وچ، او اس لے بالکل کورا بنیا نیا۔ تے اس وجہ تو اگر تساں اس کی سیلف مارسو تے گڈی نا جیڑا انجن ہے نا او سیز ہونے نے چانسز زیادہ ہوسن۔ تے بھائی ہور آئے اساں نی کوئی ہیلپ کرسن گڈی کی سٹارٹ کروانے نے واسطے۔ جی، جی۔ نہیں، نہیں، پہلے نہیں پایا۔ نہیں، ہور نہیں پایا۔ تھوڑا جہا گرم کری تے نا بایا جائے۔ دسنے سے نا دوئے نے اس نا بھی کم ہوا۔ یہ جمع نا۔ اے تکو بھینو بھراؤ کہ پانی جیڑا ہے نا اتھا جمیا۔ نہیں جمیا لے؟ نہیں۔ چلا، سٹارٹ نہیں ہونی۔ ٹو چلانا تاں تساں سمجھ نہیں ہونا، ٹو چلانا مطلب کہ دھوکے بازی نہ کرنا، مطلب وہ ٹو چل ہور ہونا، اے ٹو چور ہے۔ تے اساں نی گڈی سٹارٹ نہیں سی ہونی، جس طرح کہ تساں ویڈیو پہلے دسیا۔ تے ہن ایک ہور گڈی آئی ہے، تے اساں اپنی کارے نال ٹو چلانے آں، ٹو مطلب کہ اس نال کرنٹ دینے آں، اس نال تے انشاءاللہ امید تے ہے کہ سٹارٹ ہوئی جاسی۔ تے بس دعا کریا، کیونکہ یہی آسرا ہے۔ چھوڑی چھوڑی سیلف مارو، انشاءاللہ سٹارٹ ہو جاسی۔ ریس پوڑا، ریس پوڑا۔ پوڑی ہے۔ واہ، زندہ باد۔ استاد جی، منی گیا، منی گیا۔ آئس کی آنے نا۔ آئس کی آنے تجربہ۔ اج پہلا زندگی نا دیہاڑا آ، مطلب جدوں نے سر سنبھالی نی کہ اج تساں نے بھراؤ نا ہتھ منہ آلے توڑی نہیں دھوتا تے اس طرح ناشتہ کرنا۔ اس نا کیا مطلب آ کہ اتھا اتنا ایک پانی ٹھنڈا تے ہن کوئی گرم کری تے ملی آ تے کوئی تھوڑا جہا ہتھ دھوئی چھوڑساں، ادروائز نو آپشن۔ گڈی وی اساں نی سٹارٹ ہوئی گئی ہے، ہن ناشتہ وغیرہ کرساں تے ماشاءاللہ اس سائیڈ اپروں تے سورج نکلی ہے تے ادھر جیڑا نا دھند ہے۔ اتھے نے موسم نا کوئی پتہ نہیں چلنا، ادھر تکو سورج ہے تے ادھر ہے دھند۔ سو پاپے، اگے کیا نیکسٹ پلان ہے؟ سوچنے آں۔ سوچنے آں۔ ناشتہ۔ پہلے پیٹ پوجدا، پھر کم دوجا۔ یہ تو چلو مسئلہ حل ہوئی گیا۔ چلو شکر ہے۔ پہلے جلنا پیسی اساں باغ شہر۔ او گڈ، کیونکہ میں نے موبائل بھی سیٹ کروانا ہے۔ چلو موبائل سیٹ کروانا، میں اس نے ہیٹر چینج کرانا ہے۔ آہو، ہیٹر واسطے۔ 5، 10 منٹ لگسن، کتنا مسئلہ نہیں ہے۔ پھر اگے نیکسٹ سٹوری کیا ہونی ہے، پھر تساں دسنے ہیں۔ Oh Allah, the Almighty. Allahu Allah. Protect me and guide me. Allahu Allah. To your love and mercy. Allahu Allah. Ya Allah, don't deprive me. Allahu Allah. From beholding your beauty. Allahu Allah. Oh my Lord, accept this plea. Allahu Allah. Hasbi Rabbi Jallallah. Allahu Allah. Ma fi qalbi ghayrullah. Allahu Allah. وہ تنہا کون ہے؟ اللہ اللہ۔ بادشاہ وہ کون ہے؟ اللہ اللہ۔ مہرباں وہ کون ہے؟ اللہ اللہ۔ کیا اونچی شان ہے؟ اللہ اللہ۔ اس کے سب نشان ہیں۔ اللہ اللہ۔ سب دلوں کی جان ہے۔ اللہ اللہ۔ حسبی ربی جل اللہ۔ اللہ اللہ۔ ما فی قلبی غیر اللہ۔ اللہ اللہ۔ یا رب العالمین، اللہ اللہ، صل علی طہ الامین، اللہ اللہ، فی کل وقت و حین، اللہ اللہ، املأ قلبی بالیقین، اللہ اللہ، ثبتنی علی ھذا الدین، اللہ اللہ۔ سٹوری کچھ اس طرح نی ہے کہ تساں نے بھرا نا راتی ہوئی سا موبائل خراب، کیونکہ کوئی اپنی مکینکی مارنا سا لیکن وہ کامیاب نہیں ہوئی، تو فون ہوئی خراب۔ فونے کی کل پانی پیا، جس نی وجہ تو فون خراب ہوئی سا، تے فون اساں سیٹ کرانے واسطے دوبارہ گنگا چوٹی تو آئے ہاں اتھے باغ شہرے وچ۔ تے موبائل وغیرہ سیٹ کرانے واسطے دتا باغ شہرے وچ۔ تے اتھے نے مرشد ایک ملے، تے آنے بوٹے نے تسمیاں اگر تساں بنی چھوڑیا سن، تے کم یس ہوئی جاسی، یس۔ تے کم یس ہوسی اگر موبائل ماڑا سیٹ ہوسی تے۔ جی تے بھینو بھراؤ، موبائل وغیرہ سیٹ کرائی کندا سا تے کلے نی طرح میں تساں یہ پہلے نہیں بایا کہ اساں جلے کدھر آں۔ ہن جانے پے آں جی لس ڈنہ۔ اتھے بہت زیادہ سلپ آ، اتھوں گڈی ڈھینی نہیں ہے۔ ہے برو، نویں لبھی مزدوری اساں کی۔ ڈر گئی، یہ ڈر گئی، یہ ڈر گئی۔ تے بھینو بھراؤ، جس طرح کہ تساں کی پتہ سا کہ اساں جانے پے سیاں اوپر لس ڈنے، لیکن موسم نا کوئی پتہ نہیں چلنا، ایک دم کچھ ہونا اور دوئے منٹ وچ کچھ ہوئی جانا۔ کتنی زیادہ سنو فال ہونی پئی ہے، تے لائیو سنو فال تساں کی دسنے پے آں، لیکن اساں رسک نہ چاہنے کہ اساں اوپر جلوں، اوپر گئے نا تے اساں خود وی پھسی جاساں تے اساں نی گڈی وی پھسی جاسی۔ نے کوئی اتھا اساں کی ہوٹل وغیرہ ملی جائے، کوئی کھاں پیاں، پھر اس تو بعد اگلا سین کیتا جائے۔ وقتی تے اساں یہ ہوٹل سمجھی تے اتھا آئے ہیں، لیکن یہ ہوٹل لیکن بند ہے، خراب موسم کی وجہ۔ اچھا جی، بند ہے خراب موسم کی وجہ سے۔ سو ہن جلنے آں اساں گڈی وچ، گڈی جلی تے اتھے گڈی نے وچ سٹے کرنے آں۔ کیا نہیں ہو پاپیو؟ ہاں، تھوڑا اور ہوٹل لینا چاہیے۔ بنتھیا ہوٹل۔ جنگو تو۔ جی، اساں پہنچی آئے جی ایک ریسٹ ہاؤس کی، کیونکہ اساں اوپر جانے پے سیاں تے ایک دم نا سنو فال سٹارٹ ہوئی گئی۔ گڈی اس نے وچ ڈرائیو کرنے آں تے بہت مشکل ہے۔ کیا ہویا جی؟ وہ اوپر سے نا، وہ برف گری ہے۔ ایک دم نا، اتھا ویڈیو بنانے بنانے تے برفے نے تودے گرنا شروع ہوئی گئے۔ اللہ پاک اساں کی بچائے۔ نیچر نی کسا کی سمجھ نہیں لگنی۔ نیچر جڑی ہے نا پاپے، ہی ہے گل ہے۔ نیچر نال نو مذاق۔ نہیں، نہیں، نیچر نال نو مذاق۔ سر، 1 منٹ پہلے نا اتھا اتنی زیادہ سنو فال سٹارٹ ہوئی نہیں سی نا، 1 منٹ پہلے۔ اس تو پہلے نا باؤ نا، روڈ بالکل کلیئر سی بارش تو بعد، اور اساں خوش ساں کہ اساں ٹاپ اپر پہنچی جساں۔ پہنچی جساں۔ لیکن بڑے بدنصیب ٹھہرے جو قرار تک نہ پہنچے، در یار تک تو پہنچے، دل یار تک نہ پہنچے۔ سر، میں سمجھنا 200 میٹر۔ 200 میٹر یا 200 میٹر۔ یعنی کہ ان شارٹ ایک موڑ سی خالی۔ ایک موڑ تے 200 میٹر۔ ایک موڑ نے ہمیں واپس یہاں پہنچا دیا۔ یہ چیز ہے جی، اساں پھر واپس آئے ہیں تے ہن ایک گیسٹ ہاؤس ملیا۔ چنگا ہے، اے بھی ہر چیز نا بہتری آستے ہونی۔ تے اس گیسٹ ہاؤس وچ اساں سٹے کرساں۔ اتھا ہن میٹھی وغیرہ انہاں دتی، اگ شگ سیکنے آں، اگ سیکی تے پھر کوئی کھانا وغیرہ کھانے آں، کھانا کھائی تے پھر اس تو بعد نا ادھر نے نظارے سارے اپنے بھیناں بھراواں کی دسنے آں۔ تے انجوائے کرو نا اگ۔ یہ چیز مست۔ کھانا وغیرہ اساں کھائی کندا تے شام نا ٹائم آ، تھوڑا جہا ہائیکنگ کری کننا۔ ہائیکنگ بھی کرنی چاہیے، وارم اپ ہونا بندہ۔ تے انشاءاللہ کل اساں لس ڈنا ٹاپ اپر جلساں، گڈی وغیرہ اتھے ہی چھوڑساں اور کوشش یہ ہے کہ پیدل جاؤں۔ تے اگر روڈ بالکل صاف ہوئی، کل نا موسم ٹھیک ہویا، تے گڈی کھڑنے نا بھی پروگرام ہے۔ راتی اسے گیسٹ ہاؤس کی اساں نا سٹے ہے۔ اے چیک کری سکنے ہو۔ اے جگہ ہی ہے نا، اتھا تساں پیر رکھسو تے پیر ٹھیک ہے۔ تے جے کدے تساں اتھا رکھسو نا، اے اتھا خاص کری، تے اے تے کیا کس طرح پیر کھسکنا پیا۔ ٹھیک ہے بھینو بھراؤ، اج نا ولاگ اتھا ہی کرنے اینڈ، کیونکہ رات بھی ہوئی گئی۔ انشاءاللہ کل اساں جلساں اوپر ٹاپ اپر، تے ٹاپ نے ویوز بھی تساں دساں۔ تے جی بھینو بھراؤ، ہن کنساں اجازت، ملنے ہیں ایک نوی ویڈیو نے نال۔ اللہ سوہنے نے حوالے۔